تبون تسوقون ها؟ وقفت هنا. الحين بتشوف ليش وقفت هنا. طفى الباص. ما يفتح والله، ما يفتح الا ما يفتح الا بالريموت، لازم يشغل السيارة. قسما بالله يا مريضي والله. احنا الحين وصلنا فيه. وين انا المحطة في الطريق؟ صباح الخير. صاير انت؟ صاير عندكم؟ دور منه. قبل ما فتح عندي بروح تاشير ابها والله، وانا والله ما دام تروحون ما دام تسقون والله. شي ذا يبا؟ افتح شي ذا مجدده ها؟ سويت فيه. لحقوا عليه، لحقوا عليه بيروح تاشيرة. قامت اترك النوم، اخوك طفى الباص وبيروح ابها تاشيرة. لحقوا عليه. ايش اللي صاير الحين؟ اللي صاير سامي طفى الباص وبيروح تاشير، المفتاح عنده. منه يابا، من الباب يمك. انت ما هنا والله انك ما هنا. 12 ساعة 12 ساعة نمشي قسما بالله يا مرتضى، والله العظيم نتطلع. راح الرجال لا يمشي. يبيهم يسوقون عان، ما حد رضى يسوق. طفى الباص يقول بيروح تأشيرة مع تريله، المفتاح عنده، المفتاح عنده. راح ادور، راح ادور اخوك، راح. شوفوا وين راح، شوف لا يكون ركب تريله. وين تدور منه؟ وين؟ اي سفره كلها مشاكل، كلها مشاكل. شو اسوي انا يا عمي ابو علي؟ الرجال تعب. يعني الحين وين دوره الحين؟ هذا الكبير. بس صدرك يا عمي بقى. والله استفدت مو شايفينه. لا راح مو شايفينه. لا ما من راح. والله كذا يا مرتضى قسما بالله، والله دايخين والله، مش وقت مغالبك والله. وينه؟ ما ادري ما وين انا دوخني وينه والله، تعبان يا مرتضى. وينه؟ يمكن مو باكيد، مو باكيد، مو باكيد، يمكن في المسجد. راح في المسجد. كله من راسك، كله من انت بتسوي روحك مسكين، بتسوي روحك ما انت مجوز عن فعالك انت. هذا شغلتك. طلع راحة وياك. هذه طبيعي. تعب الرجال هو يقول يا ابي طلع مطوعة وانت موجود فيها اضبطك. افا افا افا، صدرك ابو كيان. الرجال يقول لك تعب، الرجال يقول لك تعب تعب. بس الشباب كلهم تعافي والنوم. نام نام انت عادل، نام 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 انت تعبان، نام نام. اجيب لك بطانيه؟ يعني كل يوم مشاكل، كل يوم مشاكل، كل يوم مشاكل. يا ابو علي.